عباس دا چا کے۔ او جیندیاں تریئی بھیݨیں آ در تے ڳئیاں، قرآن مجید کوں چا کے۔ او ارمانیو ہے، ݙٹھا شمر کوں ہسدا، او ایندیاں زلفاں وچ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ جوانی ماݨو، میں لکھ واری آکھاں، میری جی، میں ایہو پڑھداں، مگر ماتمی عزادار، خصوصاً جیڑھے سید ٻیٹھن، میں اجازت منگݨا چاہناں، میں امتی ہاں، نوکر ہاں سیداں دا۔ بادشاہ سلطان ذاکر سید موجود ہن، میں پچھݨا چاہناں، اجازت ہے صحیح لہݨا پڑھاں چا؟ ہے اجازت؟ وت ناراض نہیں ہووݨا، جداں لہہ پیا بھڄدے او گھوڑے توں۔ بسم اللہ۔ کھل غربت دا سلطان، ہو لیا فرش نے بوسہ پیشانی دا، ہو ایکوں عرش دا سمے۔ ادھر ویکھے، او جداں شمر نے خنجر بلند کیتا، آکھے رو ناطق قرآن۔ کیڑھی ڳل؟ او میکوں بے شک کوہ پر نہ کرے آئے، او میݙی بھیݨ دا سر۔ بسم اللہ، بسم اللہ۔ ہو ڳئی میرے حصے دی مکاݨ، حکم تائیں پہنچݨا چاہناں۔ حسین دے ناں تے، حسین دے ناں تے ناراض نہیں ہووݨا عزادار، حکم تائیں پہنچݨا چاہناں۔ 17ویں قدم تے ذوالجناح نوں پتہ لڳے سوار لہہ ڳئے۔ ہک واری وت سݨ لے، 17ویں قدم تے ذوالجناح نوں پتہ لڳے سوار لہہ ڳئے۔ میں عزاداراں توں پچھݨا چاہناں، آپوں پتہ لڳس؟ اس ویلے پتہ لڳس جیڑھے ویلے ہک پردہ دار دا واڳ اچ ہتھ۔ بسم اللہ۔ ہولے ہولے آواز آندی، میں چادر تطہیر تے جو کھوایا۔ سوار گھن ڳئے، ذوالجناح واپس آئے، گوݙی لائس، آہدے سردار چڑھ آ، نانے کول مدینے لے ونڄ۔ میرے آقا فرمیندے نے، ذوالجناح میرا نانا کربلا آئے ہوئے، میرے نانے دا تاج لتھا ہوئے۔ ذوالجناح آہدے مولا جنت البقیع ماں کول لے ونڄ۔ میرے آقا فرمیندے نے، روا نہیں، میری مقتل گاہ، میری ماں والاں نال سفر۔ بسم اللہ، تیاری کرے ماتم دی۔ میری اماں بھی کربلا آئی ہوئی ہے، میرا حسن بھرا بھی کربلا آئے۔ ذوالجناح آہدے مولا نجف نیڑے، اگر حکم ݙیو نجف بابے کول لے ونڄاں۔ اس ویلے میرے آقا فرمیندے، نہ کر کوشش، میری مک ڳئی۔ بسم اللہ، اس لفظ واسطے تاں محنت کر رہے ہیں۔ جیڑھے ویلے فرمائے میری مک ڳئی، ذوالجناح پاسا لائے، پاسا لا کے آہدے مولا ماں دے خالی ولݨ دا واسطہ۔ بسم اللہ۔ بسم اللہ، ماں دے خالی ولݨ دا واسطہ ای، ہک واری کوشش تاں کرو۔ جیڑھے ویلے ذوالجناح واسطہ ݙتا ہے، میرے آقا فرمیندے نے، واسطہ اوکھا ݙتا ہے، ہݨ کوشش کرے نا، سوار تاں ہو نہیں سڳدا، کوشش کرے نا، مگر یاد رکھیں میں مدینے نہیں ونڄݨا، میں نجف نہیں ونڄݨا۔ ذوالجناح آہدے مولا تے کدے لے ونڄاں؟ میرے آقا نے ذوالجناح دے ڳل اچ ٻاہیں پائیاں نے تے رو کے فرمیندے نے، گھن ونڄ اکبر دے او لاش تے وہ۔ بسم اللہ۔ پئی۔